السلام عليڪم پيارا دوستو، شهر شڪارپور جي هڪ اداري ۾ اسان بيٺا آهيون. ادا ڏيکار. بسم الله الرحمن الرحيم، الصلوة والسلام عليك يا رسول الله. هيڏانهن يا الله، هيڏانهن يا رسول الله. هتان ڀيڄ پاڳارا وفيضان النظر قبله سائين شاهه مردان شاهه ثاني رحمة الله عليه، مسجد صديق اڪبر دارالعلوم سڪندريه، برانچ مدرسه جامعه راشديه پير جو ڳوٺ، مهتمم حضرت علامه مولانا مولوي سائين غلام مصطفيٰ فقير سڪندري، طالب دعا محمد شريف لاشاري. ماشاء الله هي شڪارپور شهر جي مسجد ۽ مدرسو آهي جيڪو توهان دوستن کي ڏيکاريوسين. هي آهي هن مسجد ۽ مدرسي جو بورڊ. ٿورو پئتي ٿيو، پئتي کان ها. ماشاء الله، ماشاء الله. اچو غلام فريد، اچو سائين. هي شهر شڪارپور جي مسجد ۽ مدرسي جو بورڊ آهي. اندر مسجد شريف ۾ هلون ٿا. مسجد جامع مسجد صديق اڪبر ۽ رهبر روضي ڌڻي جيڪو آهي مسجد آهي فقير سڪندري سائين حضرت الله مولانا سائين غلام مصطفيٰ لاشاري سڪندري صاحب جيڪي فقير سڪندري سان مشهور آهن. سائين جمعيت علماء سڪندريه ضلع شڪارپور جا ٻه دفعا ضلعي ناظم اعليٰ رهيا آهن ۽ هر سال هتي ڪسي سردار جي سائين سڪندري علي بادشاهه جي سالگرهه ڪندا ها ۽ شڪارپور شهر جي پهرين رحمت روز ٺهي مسجد آ هاڻي بعد ۾ ٻي به ٺهي ٿي پئي پر اصل مسجد جيڪا آهي پراڻي هيء ٺهيل آهي ماشاء الله وڏي مهرباني.